вақтҳои охир нафароне пайдо шуданд, ки тариқи шабакаҳои иҷтимоӣ муҳоҷирони меҳнатиро фиреб мекунанд. Ваъда медиҳанд, ки муҳоҷиронро ба Британияи кабир, ба Олмон ва дигар давлатҳои хориҷӣ ба кор мефиристанд. Ва гӯё барои гирифтани раводид, яъне визаи корӣ, аз муҳоҷирон маблағи хеле калон мегиранд. Вале баъди он ки пулро гирифтанд, як бора беному нишон ғайб мезананд. Ҳамарӯза нафарони зиёде ба сомонаи оилатиҷӣ муроҷиат мекунанд, ки аз ҳамин гуна афрод фиреб хӯрданд. Барои он ки муҳоҷирони меҳнатии тоҷик фиреб нахӯранд, имрӯз дар барномаи муҳоҷир мо дар бораи роҳҳои қонунӣ ва осони муҳоҷирати меҳнатӣ ба кишварҳои Аврупо ва дигар давлатҳо маълумот медиҳем. Агар шумо нияти ба Британияи кабир, ба Миср ё ба давлатҳои дигари хориҷӣ ба муҳоҷирати меҳнатӣ рафтанро доред, пас моро ҳамроҳӣ намоед. Айни замон мо дар утоқи кории директори марказҳои машваратӣ ва омодагии пеш аз сафари муҳоҷирони меҳнатӣ вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Тоҷикистон қарор дорем. Хуҷа назар, имрӯзҳо бештари муҳоҷирони меҳнатии тоҷик мехоҳанд ба кишварҳои Аврупо ва ба хориҷи дур ба муҳоҷирати меҳнатӣ раванд. Мегуфтед, ки шумо муҳоҷиронро ба кадом давлатҳо сафарбар карда метавонед? ташаккури зиёд бениҳоят аз саволи муфид барои он ки ози бениҳоят шавандон хоҳишмандон зиёд ҳастанд дар як рӯз зиёда аз 100 нафар шавандон ба мо муроҷиат мекунанд то ки онҳо мехоҳанд ки ҳамин самтҳои гуногуни давлатҳои гуногунро истифода баранду ба сафар бароянд мо ҳам муассисат кормандони марказ ҳамин кӯшиш ба харҷ дода истодаем ки роҳҳои нави муҳоҷиратро ба шавандон ҷумла тоҷикистон нишон диҳем пешкаш намоем ки масад ҳамин сатҳи зиндагии мардум масад аз ҳамин муҳоҷират ягон фоида ба даст оянд сатҳи зиндагии шаҳрвандон хубтар беҳтар шаванд пеш аз ҳама бояд ҳаминро ма қайд кунам ки мехоҳам ки шаҳрвандон инро бидонанд ва ҳамин хоҳишмандон зиёд шаванд яке аз ширкатҳои калонтарин федератсияси ширкати озон аст ки ҳоло ба мо муроҷиат кардааст мо бо онҳо шартнома бастем шаҳрвандонро айни ҳол фиристода истодаем ки бениҳоят шарту шароити хуб дорад маош масад аз 100 000 рубл боло аст аз 100 000 рубл оғоз мешавад ҷои хобаш ройгон аст се вақт хӯрок медиҳад ва чипта ҳам билет ҳамриш ҳамин аз тарафи ҳамин корфармо аз ширкат масад таъмин карда мешавад шаҳрвандонро бе ман тавсия медиҳам ки агар ба федератсияи россия рафтанӣ бошанд омада тавассути мо масад тавассути марказҳои машваратӣ ва боз як чизи хуби дорад ки шаҳрвандоне ки сафарбар мешавад пеш аз он сафарбар мешавад онҳоро тафтиш мекунад ширкат ки онҳо маъни вуруд доранд ба федератсияси ё надоранд баъд қабул мекунанд аз давлатҳои аврупоӣ ба кадом кишварҳо метавонед муҳоҷиронро фиристед ҳоло мо ҷойҳои кори холӣ дар давлати литва дорем шаҳрвандон бо давлати литва дорем бо яке аз ширкатҳои бонуфузаш бо ду ширкати булғористон дорем болгария гӯям хаторо мекунем ва ба полша ҳам як ширкат қати бо як ширкат шартнома бастагӣ ҳастем вале ҳоло дар гуфтушунӣ қарор дорад ки мо чӣ тавр роҳҳои масад тезтар ва масад ҳамун роҳи дурусти корро масад омӯхта истодаем ки масад ба ин давлати полша ҳам шаҳрвандонро масад сафарбар намоем хуб дар ин давлатҳое ки шумо гуфтед муҳоҷирон бо чӣ кор машғул мешаванд дар ин давлатҳо масад ҳар гуна масад касбҳоро талаб мекунанд масалан дар агар ки литваро гирем дар литва ҳозир сварщик дар кор аст электрик дар кор аст разнорабочӣ дар кор аст ки мо ҳамин аллакай мо рӯйхат кардем ин гурӯҳ ма як гурӯҳ шаҳрвандонро пешниҳод кардем хушбахтона якчанд шаҳрвандони моро қабул карданд онҳо аз ҳамин интервю гузаштанд ва онҳо ба наздикӣ барои супоридани виза сафарбар мешаванд чанд нафара мефиристед зиёда аз 25 нафар номзади худро пешниҳод намуданд худо хоҳад ҳаминҳо бояд ки барои гирифтани раводид масалан сафарбар шаванд дар болгария чӣ кор мекунанд муҳоҷирони мо дар болгария асосан
با زبان روسی گویم میاسکامینات در میاسکامینات برای قصابی وایو مثلا طلب کرده استودان که روزی 29 هم وایو باید که بیایند و اینترویو از شهروندانی که مثلا نمرویز شدن خودی کارفرما اومد بله کارفرما و یک مراتبه اومد با ما شهرنامه بست رفت این مراتبه دویو میاید در یک جایگی با دولت ازبکستان ما همکاری رو برای موندگی هستیم و یا میاید مثلا ما همین از روی تجربه با دولت ازبکستان ما شهروندان رو مثلا اینترویو میگیریم در همه خودی مرکز آغاز میشود مزد مهنت چقدر است؟ معاشش با همین دولت ها مثلا دولت های اروپا بسیاری آنها ساعت مثلا یک ساعتی کاری 5 یورو 6 یورو حساب میکنند اگر که در حالت کارگر باز یکون امتیاز مثلا کاری خوب نشان داد و او امتیاز داده می شود مثلا هم با دولت بلغاریا و هم با لیتوا همین شرایط هست که تخمینا در یک ماه مهاجر چقدر پول کار کرده می تواند اگر که کسب داشته باشد آنها با آزادی می توانند که یک نیم هزار یورو مثلا کار کنند اگر بله بله می توانم کار کنم باز یک اقدام این نو مو مثلا شهرنامه بستیم خوشبختانه این دولتی مصر با مصر یکی بگیم خطا نمیکنیم با یک مصر شهرنامه بستیم حالا ما آماده نموده ایستادیم شهروندان خوشمند رو خوشمند زیاد هستن معاشش از 900 دلار بالا است معاشش از 900 دلار بالا است و شرط و شرایط همه امون خراجات هایی که می شود از طرف شرکت است شرکت یعنی مبلغ روادید یعنی ویزا چیپتای هواپیما همه خراجات ها از حساب کارفرما از حساب شرکتی که دعوت میکند بله چیپتا از طرف ما میفهمونم چیپتا از طرف کارفرما جای خوب از طرف کارفرما همون خوراکی که سه وقت میدید از طرف کارفرما تنها یک چیز رسخود دارد شهروند که همون 150 دلاری که در ویزاگیری میسپارد شهروند همین رو نمیسپارد همین رو شرکت میسپارد بعد از یکم ماهی معاشی همون شهروند گرفته میشود فقط همین گرفته میشود بله. دیگر خراجات ها دیگر خراجات ها ندارد بله بهترین باز با کدام کشور ها مهاجر میفرستید؟ ما حاضر به نهایت کارهای مثلا گفت و شنید رو مثلا ادامه داده ایستادیم تا اینکه همین شهروندان جمهوری تاجیکستان رو با دولتی بریتانیا کبی سفر برنماییم این چونین موافقی شهرنامه یادداشت تفاهمی که بین تاجیکستان و جمهوری کره جنوبی شهرنامه همین یادداشت تفاهم با امضا میرسد ما در آینده خدا خواهد به همین دولت ها سفر برکنی را آغاز میکنیم خوب از تا جایی که من میدونم از تجربه سالهای قبلی علاقه از ماهای مارت اپریل شروع میشد سفر برکنی مهاجران به بریتانیای کبیر ولی این سال یک اندازه به تاخیر رفتید سببش در چی است؟ این اکنون سببش اولین درجه سببش این که موافق معلومات های ما و شرکت ها اولا شخصانی که سالی گذشته رفتن بله اولین درجه و همین شهروندان رو قبول میکنن یکم سیزون رو تقسیم کنیم اگر دو سیزون مثلا سیزون بهاری تیرمایی شهروندان رو همین ها بهاری رو هم همون دهم ساله شهروندان رو قبول کردن دویم مشکلی این بود و هوا شده است که میگوین که همین با معلومات های ما به نهایت هوا سرد آمده است بارونی زیاد است از این خاطر لیکن ما هیچ وقت مثلا از این کار مثلا ما چی نکردیم پیوسته ما با شرکت های بریتانیا کبیر در علاقه هستیم و در آوازه هست در بین مردم که گویا که بریتانیا کبیر هم از قبول کردن مهاجرای مهنتی تاجیک دست کشیده باشد یعنی این آوازه ها اساس ندارد بله یک مشکلی دیگر این است که شهروندانی که ما سال گذشته اون کردیم آنها بود و باشی دولت قبول کننده را ویران میکنند قایده ها رو بله شش ماه است و یا هفت ماه هشت ماه میستن یا که از این جایی که ما روان کردیم بعد دیگر جا سفر میکنم این است مشکلی که ایجاد شده است ما همین مشکلی ها در یک جایی با همین شرکت های بریتانیا کبیر حالا برطرف کرده ایستاده ایم
بعضی همه همین روی خط شهروند و یا مثلا روی خط شهروندانی که نیومدن آنها رو با ما میفرستن، ما با آنها کمک میرسونیم که و یا مثلا برگردن بیاین. وقتای آخر آدمون پیدا شدن که طریق شبکه های اجتماعی مهاجران مهنتی را فریب میدهند، یعنی وعده میکنند که برای آنها در آنگ، در بریتانیا کبیر، در آلمان، در دیگر دولت های اروپایی کاری خوبی سر درآمد میافته میدهند، یعنی در یک مقدار 3000-4000 یورو وعده میکنند، ویزا میگیرند، ولی بعد اون که بعد از مهاجر پول کلونه گرفتن همین خیلی به نام نشان غیب میزنند، فریب میکنند مهاجر. با شما همین گونه آدمون مراجعه میکنند فریب خورده ها؟ با همین معلومات شهروندان میخوام برسونم که یکان شخصایی که در شبکه های اجتماعی اینستاگرام و فیسبوک و تلگرام هستن، اینها به شهروندان نمیتوانند کمک رسونند. تنها شرکت هایی که از طرف حکومت بریتانیا کبیر لیسنس داده شدن، با اونها مثلا باور کنند، با اونها مثلا انکتا بفرستند و همه این هم رایگان است که مثلا بعضی بسیار شهروندان میویند همین با مرکز ما شکایت میکنند که ما در اینجا مبلغ زرانده مثلا ما خیلی فریفته شده مبلغ های کلون البته میگذرانند در یک روز 3-4 نفر میویند. بعضی همین حالت ها شدند که بعضی شهروندان جمهوری تاجیکستان همین شهروندان داخل جمهوری تاجیکستان فان کردند تاجیک فریب میکنند. بله مثلا همین ها که اومده از نوی مرکز از نوی خدمات مهاجرت مثلا نوی مرکز خدمات مهاجرت پس میزنند و همین کارو را میکنند. این شهروندان این خیالات ها را ما دیده. از این خاطر از همه شهروندان خواهش کرده میشود که بر یکان شبکه های اجتماعی که در اینستاگرام هستند و در فیسبوک و دیگر شبکه های هستند باور نکنند. مثلا اومده مثلا نمونویس کنند، ما همه چوره هایی که کوشش هایی که بخرج داده شده کوشش میکنیم که به همین شهروندان جمهوری تاجیکستان یک فایده بیاریم، هم مثلا هم نوی مرکز هم نوی خدمات مهاجرت رو بردارن به کشورهای خارجی به مهاجرت فرستید. بله بله روان کنیم. ما حاضر همه سمت ها رو دیده سیم تا که یکون دیورسیفیکاسیه مهاجرت مهاجرت رو بجا بیاریم. همه سمت ها رو دیده سیم ما باوری دارم که در همین ماهای آینده مثلا یک حسابات خوب پیشنهاد میکنیم. برای به کشورهای خارجی به مهاجرت مهنتی رفتن از مهاجر مبلغ طلب کرده می شود؟ با دولت های اروپا در این حالت کمتر خارج از طرف مهاجران می شود. در حالت گرفتن روادی و رفتن بعضی حالت ها می شود مهاجر نمی تواند که روادی خود را از جمهوری تاجیکستان گیرد. بعد وای مجبور می شود که با ازبکستان یا قزاقستان رود. حاضر ما راهی همه مثلا آسانی کار رو مثلا کفتیم دسترس کردیم. این گرفتن شهروند روادی برای شهروندان جمهوری تاجیکستان همه درستش فکر میکنن از گرفتن از ارمنیا و حاضر یک راه دیگر نمیدونم برای چه سبب باشد گرفتن روادی برای شهروندان از جمهوری تاجیکستان همون نوبتشون به نهایت مشکل است گرفتن. از این خاطر و یا مثلا ما تصمیم گرفتیم که گرفتن نوبت و سپردن برای روادید از دولت ارمنستان یا ارمنیا یعنی برای تستر شدن جرایانی کور. بله تشکر.